سلام الله عليكم واهلا بكم في هذا الدرس 19 من دورة تعلم لغة ال HTML. في هذا الدرس ان شاء الله سوف نتعلم عن ال form input element في ال HTML، ça veut dire le formulaire و les éléments d'entrée في ال HTML. Donc من اجل هذا عملت dossier ولا doctype un file .html، كتبت فيه dot file تاعنا l'élément principal ولا racine HTML. ال HTML هذا qui contient deux parties nécessaires، ال body وال head تاعنا. Voilà، donc حنا نبداو ال formulaire. واش هي ال formulaire في ال HTML؟ ال formulaire في ال HTML مثل une balise qui s'appelle form. هذه la balise form نكتبوها balise d'ouverture et de fermeture. هي principalement c'est une balise، يعني كون enregistrer ال file تاعنا ن exécuter، يعني هنا راهي تكرياتنا formulaire. Mais ال formulaire هذه باش نبينوها، باش خصنا نبينو ال formulaire هذه، نبينو لها الاطارات تاعها. Donc لازمنا ce qu'on appelle un file dix. هذا ال file 17، file 17 هذا هو يعني à l'intérieur comme ça، يعني كانها تمشي مع ال formulaire هذه. هنا باش juste تبين لك الاطار تاع ال formulaire تاعك. درك لو كان exécuter، يعني نديرو run ال code، voilà بينت لنا ال formulaire تاعنا، يعني ابتدائيا هكا مخدومه. Donc اي formulaire خصها دير لها ال file dix هذا باش تبين لك الاطارات تاعها وراهي الحدود تاعها، تقدر تتحكم فيها. Par exemple تجي هنا في ال file هذا تتحكم في الاطار تاع ال formulaire تاعك. Je sais pas، انايا تمد لها style comme ça، تعطيها un width comme ça، تمد لها un 20% هكذا باش تحكم لك قل من النص تاع la page. نسينا هنا point virgule. عفوا، هنا كتبنا window width comme ça. Après نعاودو نسجلو راح نلقاو voilà. Donc هنا العرض تاعها نقص ولا 20%. هنايا par exemple تكتب formulaire تاعك ت valider ها، ومن هنا تكتب d'autres choses في ال page web تاعك. Voilà هذا ال file يعني يدير لك الاطار، يبين لك ال formulaire تاعك هذه اللي كريتها افتراضيا. هنا ينعت لك الاطار تاعها وراه. وهذه d'habitude يعني خصك تمدلها légende، يعني légende واش هي العنوان. اي formulaire تمدلها العنوان تاعها. العنوان تاعها نفترض بلي راح نديرو formulaire تاع les infos sur les personnes ou bien of personne، les infos sur personne. نزيدو هنا voilà très bien. هنا قلنا les informations of personne، ودوك نكتبو حنا les informations تاعنا هنايا على les personnels. نديرو formulaire، ال formulaire هذه تدخل les informations، par exemple ال name، last name، first name، nationalité، ال age، ال password. دخل les informations هذه. Après كي تكمل ال formation، تكمل المعلومات تاعك كامل، دير لهم les informations تاعهم، دير لهم soumettre les informations هادو، دير لهم soumettre. Ça veut dire quoi soumettre؟ Ça veut dire تبعثهم لل serveur. Les informations هادو كامل تبعثهم لل serveur. ودرك نشوفوا العمليه كيفاش تصرا. Donc حنا في ال balise تاعنا formulaire ولا في ال formulaire تاعنا هادي، les principal éléments هما les éléments d'input، يعني les éléments d'entrée par le clavier، يعني العناصر اللي يتم ادخالها بال clavier اللي هو ال input هذا entrée. Donc l'élément entrée هذا هو l'élément principal في ال formulaire، وهو كاين فيه بزاف les types. كيما هنا عطانا deux attributs، type تاعو وهو فيه بزاف، يعني تلمو فيه بزاف les types. Chaque fois نقعدو نكتبو input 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 وتعطيه name، يعني name. Voilà حنا راح نديرو champ de texte، يعني ال champ de texte باه نكتبو texte ونقولو بلي first name comme ça. نسجلو voilà عطانا ال champ الاول first name، très bien. هذا first name. نحبو par exemple نقولو له مدلنا ناس، juste نديرو des br وهنا br ونسجلو voilà باش يدير لنا saut à la ligne. وهنا نقولو له first name، first name comme ça، deux points. نسجلو ونشوفو النتائج. Très bien، عطانا first name وعطانا، وكان juste نزيدو له شويه، هنا نعطيو لهم 40%. سجلو نكتب لها 50 par exemple. Voilà 50. ال formulaire تاعنا زاد شوية ال volume، زاد ال volume تاعها نحبو نديرو لها 60 comme ça. Très bien. Donc هادي 60 نخدمو par exemple 60 باش تجي الكتبة هادي مع ال champ تاعنا. هذا ال champ الاول de texte، حنا نحبو نديرو ال first name، يعني هذه هي يعني خلاصه القول. Input هكذا تعطيه type، تعطيه name. Type هذا c'est très important باش ينعت لك ال type تاع l'entrée تاعك اللي راح ديرها. هنا راح نديرو entrée ندخلو بال clavier هكذا des informations. وهنا بالمناسبة هذا ال input text يسمح لنا نكتبو في une seule ligne ويكتب لنا 20 caractères maximum، يعطينا 20 caractères maximum. هذه هي. Donc ال name هذا لازمك تمدلو name، تقدر تمدلو une valeur par défaut. Par exemple هنايا تعطيه value تقول له first name، تعطيه بعد first name، يعني هنا راح يماركي لنا par défaut first name. نسجلو. ما سجلناش، نعاودو نسجلو مليح. يعني هنا des fois كي نكتبو هكذا درنا ال value، même si كي ناكتياليزيو ما حبش يمدلنا les résultats. نعاودو نجيو هنا نعاودو نيكزيكيتيو، هنا راح يمدلنا voilà، راح يمدلنا le même يعني هذه هنا formulaire mais ب les informations mises à jour، يعني ال mise à jour تاع les informations اللي درنا. Par exemple كيما هنا زدنا value حتى عاودنا درنا exécution باش عطاتنا ال value. Donc هذه هي. نجيو حنا par exemple نديرو ال name هنا c'est first name après last name après هذه last name après نزيدو un champ تاع l'âge après par exemple un champ تاع la nationalité. هنا نقولو last name هنا last name. هنا نقدر ال value هذه يعني كيما نحبو نديروها نحبو ما نديروهاش، يعني انا نحب هاد ما نديرهاش. هنا نقولو له par exemple âge، هنا ال texte ونديرو ال âge، هنا نعطيولو ان معاه âge. هنا ثاني ال value هنا نحب ما نمدهاش، يعني كل واحد حر كيفاش يمد ولا ما يمدش. المهم c'est un attribut وفرات، c'est un attribut value. هنا par exemple نقولو nationalité comme ça. هنا ال name ثاني نقولو nationalité، c'est pas forcément نديرو nationalité، l'essentiel مدو. Très bien. هنا nationalité مدين احنا هنا ال value، يعني قعدت لنا ماشي ال value نحوها احسن، نحب نخليهم فارغين. Très bien. هادي تحب ديرها باش هنا par défaut تنحيها وتكتب الاسم تاعك. Donc عندنا first name last name âge و nationalité. Voilà هذا ال type الاول هو ال champ de texte. هنا تكتب champ texte champ texte texte، هنا تكتب texte. حابين نتعرفوا على ال type الثاني من les entrées في ال formulaire. في ال formulaire عندها بزاف les types d'entrées. نزيدو ال type d'entrée par exemple نقولوا راح نديرو password comme ça، وهنا نعطيولو par exemple PSW يعني، ونحيو هذه la valeur كيما قلنا ما نحبتش نديرها comme ça، نورجستري يعني ونشوفو ال password. Très bien. هنا غير خصنا نقولو password، نسجلو نشوفو النتائج. Très bien. Donc هنا عندنا entrée تاع password، وهذو les entrées اللي هنايا كامل تاع ال champ texte، يعني هنا تكتب texte ال name تاعك first name last name، هنا ال âge texte، هنا texte، وهنا password. هنا password كي تكتبو يكتبوا لك نقاط coincées ونكتبهم des disques noirs. هادو disques noirs و par défaut هكذا يكتبهم par défaut، تسمى ما يبينلكش ال texte تاعك راح تكتبو comme password. هذا ال type الاول قلنا texte. ال type الثاني هو password، يعني خصك تكتب password correct. وهنا par exemple تكتب password avec e ما يافيشيلكش le champ. يعني هنا خاصنا باش نتاكدو مليح بلي ما يافيشيش، خاصنا نجيو هنا ونعاودو نيكزيكيتي. Même si نجيو هنا، voilà، le problème c'est que هنا par exemple هنا afficha هنا، mais كي نحبو نكتبو هكذا mais يعطيناش ال format تاع password، يعني ما يكتبها مناش. Par exemple لازم نجيو نحيو هذا هنا هكذا و enregistrer، نعاودو ن actualiser يو. كي تكتب دوكا يعطيك des points، ماشي كيما tout à l'heure يقول لك يكتب لك الاحرف كيما راهي، كانك ماكش تكتب في password. Donc text password، نحبو حنا تحت ال password نديرو d'autres types، يعني اللي هو ال type نديرو par exemple trois choix، ونخيرو حنا من parmi trois choix نخيرو un choix، par exemple femelle، mâle، femelle et autre. وانتيا ت cliquer est-ce que féminin ولا masculin ولا autre chose. هنا ت sélectionner un bouton parmi les autres. هذه شكون تسمح ندير هنا؟ هو un entrée input de type radio. هنا تاني لازمك تكتب هذه radio correcte. هنا تكتب له c'est juste par exemple RD، ومن بعد après نهزو le même هنا، c'est juste هنا نكتبو له، نقولو له هنا femelle par exemple، femelle ou bien mâle، صافي دير majuscule. نزيد نجيو هنا نكتبو femelle، femelle، voilà. وهنا RD 2 comme ça، هنا radio mâle femelle، وهنا par exemple نجيو نقولو له autre وهنا c'est une radio، radio type تاع l'entrée radio R 1 R 2 R 3 par exemple comme ça. هنا راح ي afficher لنا، يعني voilà، ي afficher لنا les boutons هادو. حنا نخيرو واحد من بين هادو ثلاثة. Par exemple تعمر les informations تاعك comme une personne، un personne يعني شخص، تحط هنا mâle يعني المذكر. Voilà، هذا هو le but من هذا ال bouton. Après تقدر par exemple حنا autre هذه ما نستعملوهاش، دير لها par exemple زيد لها un attribut s'appelle disabled وتمد لها une valeur، تمد لها une valeur وتسجل. Voilà، désactiver ها، ما تقدرش ت cliquer عليها، désactiver ها. Voilà، تعرفنا deux types، يعني في ال formulaire كامل نقدروا نديروا الاطار تاعها، نعطيوها le nom، بعد après نكتبوا les éléments d'entrée اللي هو l'élément principal. تقدر دير texte، تقدر دير password، وتقدر دير radio. Radio هادي c'est un type d'entrée. حنا par exemple هنا حابين نديرو un bouton، un petit bouton باش نديرو له هذه علامة النايك، يعني علامة النايك هكذا، ونوافقوا على واحد les conditions. باش نديرو هذا الشيء نحبو نديرو paragraphe comme ça. في ال paragraphe هذه ن déclarer يو input اللي هي اللي ت afficher لنا هذيك ال petit carré باش ن cocher يو هذاك ال petit bouton. باش ن cocher يو نسميوه check box، check box، check box، وتعطيه une valeur، un name، par exemple check، checking. Voilà، check box، وتعطيه value. ال value هذه لازم très importante، ما حكيناش عليها. كي تمد un value par exemple تسميه check box، donc يولي لك check box 1 par exemple. Donc check box 1 هذا يولي يهز la valeur تاع ال name. Même si هنايا نسينا حاجه ما درناش، هي تاع ال mâle و femelle. هادو نعطيو لهم des values. علاش نعطيو لهم des values؟ نعطيو لهم des values parce que نعطيهم par exemple هنا mâle. حنا كي نعمرو les informations تاعنا ونديرو submit، يعني نديرو soumettre les informations هادو، حب يقول من ال browser هادو نبعثوهم لل serveur. في الحاله كي نبعثوهم لل serveur كاينه une méthode، ب la méthode اللي ت afficher لنا les informations هادو اللي ت afficher هم لنا في l'URL، راح نشوفو باللي ال name هذه ديما تهزلنا la valeur name، ديما تهزلنا ال value. كيما هنايا في هذا الراديو، شوفوا هنا الراديو ما عندك ما تكتب، يعني غير ت cocher. كي ت cocher ال bouton اللي ت cocher راح directement ت cocher ت هذا ال bouton الاولاني، راديو الاول تاع mâle، هو واش يدير؟ يقول لك ال name هو mâle. اذا كان cocher الزوج يقول لك ال name هو هذه la value اللي نعطيوها له femelle. لا cocher ت هذه يعني ال radio troisième autre، نقولوا له autre، et par défaut هادي désactivée، ما راحش نخيروها اصلا. Par rapport لهادو الاولانيين، علاش ما عطيناهمش؟ ما حبيناش نمدو لهم value، يعني كيما هادي لازمنا نحيو la value. علاش؟ Parce que. Par défaut كي نكتبو هنايا ال name، نكتبو ال name par exemple، نكتبوه هاك comme ça. Donc هنايا ال name هذا درك les informations اللي تافيشيو لك في l'URL. حنا كي نديرو submit لهذه ال formulaire، protocole de transfert، هذا ال file ينقل لنا هذه المعلومات عن طريق هذا l'URL، ويديهم وين؟ يديهم لهذا ال localhost، يديهم لل serveur localhost، parce que هنايا ال file هذا كما رانا نشوفو هنايا هو file local، يعني تاع serveur local. يعني كي نديرو submit راح ينقل لنا المعلومات هذه تاع ال formulaire كامل في ال lien هذا، ويديهم لنا وين؟ ويديهم لنا ال serveur local. ال serveur local هذا اين توجد page، ال page هذيك اللي هي هذه page تاعنا هذه ويب، واش يتم فيها؟ التي تحتوي على scripts.html. هذا .html هو ال gestionnaire تاع هذه les données اللي بعثناهم وتم ارسالهم في ال protocole de transfert file في l'URL هذا. Voilà، درك نكسبليكيو هذا en détail. Donc هنايا قلنا voilà، تعرفنا على ال text، تعرفنا على ال password، تعرفنا على checkbox. دوكا راح نتعرفوا على un autre type. Par exemple حنا نحبو في paragraphe هذه نديرو un checkbox، après نقولو له accept، après نحبو نديرو textarea. La balise textarea هذه c'est une balise كي تسمح لنا درك نسجلو نشوفو هكذا. Voilà، تسمح لنا باش تكري لنا هذا ال petit هذا ال petit rectangle هذا اللي نكتبو فيه par exemple des conditions. نقول له les conditions تاعنا accept the condition below، نديرو deux points، نقولو condition below، يعني قبل لنا الشروط التالية اللي هي قلنا الشرط الأول هو do not miss in your video. Voilà، هذه نجيب par exemple هنا نقولوا له الشرط الثاني هنا annonce، نديرو الشرط الثاني، اي شرط، par exemple do subscribe like share. نسجلو نشوفو. Voilà، درنا les conditions هادو. حنايا واش نديرو حنا؟ C'est juste هنا voilà password، هنا checkbox، يعني هنا c'est juste checkbox، هنا checkbox comme ça، سجلو. Voilà the checkbox، يعني باش نديرو هكذا اكسبتينا هادو les informations. شوفوا هادي textarea هادي نعطيو لها un style، نقولو ال width نعطيو لها عرض تاع 50%، نديرو point virgule، نسجلو c'est pas c'est width، c'est pas width، width comme ça، نسجلو. Très bien، هنا عطانا ال width، زدنا في ال width 50%، ابو نديرو 60 comme ça، ونعطيولو un height تاع 66%. شوفو النتائج، يعني هنا كما رانا نشوفو عطانا ال height 60%، mais كما رانا نشوفو ال height ما قاعدش يتبدل. يعني كون نحبو نديروه 100%، يعني ال height ما قاعدش يتبدل. باختصار ما نستعملوش هذه style في ال textarea. كاينه واحد les attributs spécial تاع هذه ال textarea اللي هي تعطيه le nombre de lignes اللي هما les rows، يعني تعطيه le nombre de lignes نقولو 5، وتعطيه واحد certain nombre de colonnes، par exemple نقولو 55. في هذه الحالة راح يعطيك les lignes 1 2 3 4 اللي هو ال width اللي هو ال largeur، ويعطيك اللي هو ال height، ومن بعد يعطيك ال largeur اللي هو ال width. راح يعطيهولك 50 colonnes، يعني colonne زوج ثلاثة أربعة خمسة ويروح لك حتى 50. donc كون نسجلو très bien، donc نشوفو هنا بلي الكتابة اتضحت، accept the condition below do not omit كذا subscribe share like، très bien. après حنا كي نجيو هنا check box، كي نديرو check box على هذا يعني تم الموافقة على هذا الشيء اللي كانوا محطوطين في paragraphe، حاجة مزيانة. يعني هذا ال type تاع check box هذا هو، يعني check box لهذه les conditions اللي كتبنا هنايا في ال text area اللي عنده deux attributs nécessaires. شي خصنا يعني تعرفنا لحد الان texte، champ texte، champ تاع password، وهنايا radio bouton radio، هنا check box. دوك خاصنا un bouton باش نفاليديو هذه ال formulaire. ال bouton هذا باش نكتبوه يعني هو submit تسمى يعني هنا حنا واش يهمنا باش تافيشي لنا هذا ال bouton هو الكتبه هنايا submit، يعني تعطيه هنايا النوع submit، نوع check box، نوع راديو. هادو لازم يكونوا les modules يكونوا صحاح في ال syntaxe تاعهم l'écriture. وهنا ال name يعني مد اي name تاع حبيت، ها submit comme ça، مد اي انت يعني name حاب. هنا قلنا submit is وعطاونا par défaut submit query. دوك هنايا حنا عطيناه name submit query، هذيك باش نبدلوها نعطيو un value، في ال value دي نعطيوه submit، يعني le mot exact تاع ال bouton هذا تاع هذا l'entrée عفوا. ها عطانا submit، وحنا نعمرو les informations ونبعثو submit. donc هذه يعني نقدروا هنا لحد الساعه هنا نقدروا نقولوا بلي كونا formulaire، يعني تعرفنا على différents types d'entrée، type d'entrée texte par exemple اراك، هنا نقولوا له اماد par exemple، هنا نقولوا له âge par exemple نعطيوه 27، la nationalité algérienne comme ça، password نعطيو له un password من عندنا comme ça، voilà un password، كل واحد يكتب password تاعو. هنا نقولوا له mâle يعني ذكر، يعني يحب يقول راني مؤنث، انا راني مذكر عفوا. هنا هذو هما les informations تاعنا قاعدين نعمرو فيهم. هنا اكسبتينا les conditions ودوك راح ندير submit. هنا juste قدام avant submit هاني نكتبو نديرو petite ligne، يعني une ligne اللي يفصلنا les boutons على voilà très bien، ligne يفصلنا على ال bouton على voilà. donc حنايا هنا تكمل قوة ال formulaire، فاش تكمل في هذا l'action اللي راح يصرى درك. حنا ما ننساوش باللي في le moment ان حنايا في ال formulaire تاعنا عمرنا كامل les informations، راح نديرو submit، يعني راح نديرو ال soumettre تاع les données نبعثوهم. en réalité وين يروحوا هادو les données، name وال algérienne هذه وال password، هادو les informations تاع ال formulaire هذه كاع يروحوا لل serveur. حنا يعني une fois نكتبوا submit، les informations هادو ال formulaire تولي remise à zéro و les informations كامل يتبعثوا لل serveur. وين يروحوا لل serveur؟ حنا كيما هنايا par défaut، كيما كلش par défaut هنا ما درنا حتى حاجه في ال formulaire. par défaut نشوفوا هنايا ال file، يعني protocole transfert تاعنا هو file. كيما هنا par exemple في la page تاع Capgemini protocole transfert هو HTTPS، نجيو البروتوكول تاع Orange هو ال HTTPS aussi. انا عندي هنايا في ال local هذا هنا في ال serveur تاع جوجل، وهذه Capgemini في ال serveur تاع جوجل HTTPS. انا هنا ال file هو protocole de transfert في ال localhost، يعني انا عندي un serveur qui s'appelle localhost، او ليك l'Apache، هذا l'Apache هو ال serveur تاعي يتسمى localhost في ال port 80. دوك هنايا واش يعني واش راح يصرى كي نديرو submit؟ في الحقيقه حنا ال formulaire تاعنا هنايا خلينا كلش par défaut، حب يقول دوك نبعثو submit les informations يتبعثو، شكون ينقلهم؟ ينقلهم هذا ال URL، URL هذا هو المسؤول عن نقل هذه les informations. وبالضبط شكون هو المسؤول؟ هو ال schéma، يعني هذا ال schéma، ال schéma هذا اللي هو ال file حنا عندنا ال schéma هنا شكون هو ال HTTPS. donc هذا ال schéma هو ال file هذا هو المسؤول عن نقل حارك احمد 27 algérien ال mot de passe ال femelle، هذو كامل هو المسؤول عن نقلهم، يعني يعتبر وسيط. يعني ال file تاعنا هذا ولا ال URL هذا يعتبر وسيط بين ال page web تاعنا وهذا ال serveur هنا localhost اللي مكري في ال PC تاعي. donc هو وشو يهز les informations ويبعثهم لل localhost. ال localhost هذا. يعني وش على واه يحتوي على ال page web هذه. مدامني عندي انا هنا عندي ال localhost في ال PC تاعي، كاع لي باج اتش تي ام ال بي اتش تي ام ال بي اتش بي كلهم متواجدين في ال localhost. يعني احنا بالمناسبة هنايا ال HTML هو ال serveur، يعتبر هو شو هو ال client side، يعني الكود الخاص به يتنفذ في جهة ال client. Par exemple كيعود عندنا un document PHP، هذا ال document يتواجد في ال localhost. Parce que pourquoi؟ Parce que c'est un code، c'est un langage في server side، يعني الكود الخاص به يتنفذ في جهة ال serveur. احنا en général كي نستعملو server side c'est mieux، parce que la plupart des codes اللي يتنفذوا في ال server side راح يكونوا plus sécurisés en général et plus comment dirais-je plus performants. Donc في réalité تهز لنا هذا ال URL، les informations هذو يبعثهم من ال localhost. في ال localhost تواجد هذه la page، وهذه la page اللي تواجد سيرتو php.php اللي تواجد في ال serveur، في ال server side، رايح تحتوي هذه la page على سكريبت. كيما هنا سكريبت تاعنا هو .html. هذا سكريبت هو المسؤول عن معالجة هذه المعلومات اللي تدخل، هو المسؤول عن المعالجة تاعها، يعتبر gestionnaire des données اللي نبعثوهم نديروهم submit. Par défaut هذا كلش par défaut في ال formulaire. حنا في ال formulaire تتميز ب deux attributs très importants، اللي هي la méthode de transfert des données، يعني la méthode اللي الطريقة اللي نبعثوا بها هذو les données عن طريق ال schéma ال file هذا، يعني عن طريق ال URL هذا la méthode هذه، وعنده une action. هادو يعني كيف نقولوا هادو très importants، les attributs très importants نعرفوهم. حنا par défaut كي نبعثو هنا les informations، يعني par défaut هنا entre في l'action، يعني نجيو هنا ونبينو نهزو rename voilà، ونجيو هنا نكوبي ونديرو .html، وهنا نكتبو get، يعني les deux valeurs اللي حطيتهم، ال méthode عطيتها valeur get، وهذه l'action عطيتها la valeur هذه، يعني عطيتها la page web تاعنا actuelle هذه اللي رانا فيها. هادو les deux valeurs اللي حطيت هما par défaut كي نبعثو submit، يعني حب يقول نحيو هذه ونحيو get ولا نكتبوهم، ça revient le même. Ça veut dire par défaut هنا ويحط لك les critères اللي كنا كاتبينها اللي هي هذه la page هذه، وهنا ويدير لك get par défaut اللي هي هذه. حنا كي نديرو submit يعني نشوفوا المعلومات، ال formulaire ولات remise à zéro، حب يقول les informations راه متبعتو لل serveur. شكون اللي نقل هذو المعلومات؟ نقلهم هذا ال URL وخاصة ال schéma هذه، وال schéma هذه اللي هي هنايا file اللي هو ال protocole de transfert des données. هذو عنده deux méthodes باش يترونسفيرينا les données تاع ال formulaire، soit la valeur تاع هي la valeur، la méthode الاولى هي la valeur get، هي la méthode هذه، la méthode get، هذه هي الطريقة الاولى اللي نقل بها المعلومات. الطريقة هذه الاولى get تتميز بانها méthode اللي يعتمدها ال schéma ولا ال URL باش ينقل لنا المعلومات لل serveur، وهي مختصة في المعلومات القصيرة والمعلومات non sensibles، يعني اي معلومة تحطها هنا تدخل get. و get تتميز بانها تفوت لنا هذو المعلومات، تباسيهم لل serveur وتفوتهم لنا هنا في ال URL. كون نجيو هنا نلقاو هذو المعلومات voilà. À partir من هذه علامة التعجب هنا نشوفوا هذه المعلومات، ها حارك يعني first name حارك، last name احمد، حتى la fin المعلومات تاع ال formulaire كامل بينت تهمنا get هذه. و l'action par défaut يعني المعلومات هذو اغاك name امد l'âge 27، هذو المعلومات شكون يتريتيهم؟ هما نفاتو l'URL parce que get تسمح لنا باش نفوتوهم في l'URL، وكامله راحوا لل serveur وراحوا la page هذه. وهذه la page اللي تحتوي، هذه la page تاعنا ال formulaire اللي تحتوي على script HTML، هو المسؤول عن ال traitement تاع هذو les données كما رانا نشوفو هنايا. يعني وانا نشوفو في المعلومات هذو تنقلوا après ال schéma تاع la page هذه، ها ال schéma هذه élément inHTML.html، يعني تنقلوا المعلومات اللي كانوا هنا تنقلوا في la page هذه. هم جاو la page هذه، وهذه هي la page اللي ستريتيهم كيما رانا نشوفو voilà، name first name بعد l'âge 27. ومن بعد après nationalité algérienne، password 1 هو هاو اللي كتبت بعد. بعد ال RDBMS، checkbox، abend، ها les informations هادو كامل فاتو في ال URL اللي فوتناه. هي ال GET اللي سمحتنا باش نفوتوهم وفوتتهم لنا وين؟ فوتتهم لنا في ال page هذه، يعني بعثتهم لل serveur عن طريق ال page هذه، يعني في ال URL تاع ال page هذه. شوف هنايا باش نشوفو هنايا، ها هي la page، هي يعني هي presque la page ها 19، هذه هي la page 19 اللي هي عندنا هنايا. يعني المعلومات هذو اللي دخلناهم اللي هما فاتوا la page هذه 19، موراها نلقاو علامة تعجب، وهذو هما les paramètres، هذو كاع هاد les paramètres، les informations يعتبروا les paramètres في l'URL. Donc فاتوا la page تاعنا HTML، وهو ال gestionnaire اللي السكريبت هذا هو ال gestionnaire اللي يقوم بال gestion تاع هذو les données. هذه الطريقة الاولى. الطريقة الثانية هي انه نحبوا هنايا par exemple نقولوا كاينه méthode ثانية باش نقلوا les informations، هي la méthode POST. هذه la méthode POST هي الطريقة الثانية المعتمدة من طرف ال schéma. هذه ال schéma تاعنا هنايا واش هي؟ هي ال file. هذه ال file تعتمد طريقتين في نقل المعلومات، soit POST soit GET. ال POST رانا عرفناها واش دير، معلومات قصيرة و non sensibles وتفوتهم لنا في ال URL. Donc ال file هذا عنده طريقه ثانية واللي هي ال POST. هذه ال POST par exemple كون نعاودو ندخلو les informations تاعنا كيما دخلناهم عند قبيل، ونبعثو هادو les informations، نبعثوهم عن طريق واش؟ نبعثوهم عن طريق عمرنا les informations، donc نبعثوهم عن طريق ال POST. Donc باش نبعثوهم عن طريق ال POST، ال POST باش تتميز انها méthode معتمدة من طرف ال schéma تاع ال URL اللي راح ينقل لنا المعلومات لل serveur. ال une page web تتواجد في ال serveur التي تحتوي على سكريبت، اللي السكريبت الذي مسؤول عن traitement تاع هادو les informations القادمين على ال serveur. Donc يعني تهتم ب les informations ولا les data énormes، حب يقول يكون عندهم عدد كبير. هنا نقدروا حتى بالمناسبة مادام عدد كبير نقدروا حتى هنا يعني password نزيدو هنا، password نزيدو هنا par exemple هنا نزيدو un IP. IP c'est quelque chose de sécurité، يعني ال IP par exemple هنا نفرضوا باللي bon هنا par exemple password 1، bon عفوا درت هنا erreur، هنا نخليوه password، هنا par exemple قلنا IP، هنا ندخلو IP، وهنا ندخلو يعني اي حاجة ندخلو هنا. واش ندخل؟ ال IP، ال ID comme information يعني l'identifiant، هنا ال IP. Donc voilà IP is input type password. Voilà هنا نبدلو نديرو password 2 password 3 par exemple. Voilà دخلنا ال ID ودخلنا ال IP ودخلنا هنا ال password. Donc هادو يعني بالمناسبة ال POST هي la méthode المعتمدة من طرف schéma file، ولا هذا ال PHP هذا ال schéma aussi هو هي méthode معتمدة من طرف هذه لنقل المعلومات. soit يستعمل GET هذا ال file، soit يستعمل GET، soit يستعمل POST. GET عرفناها، ال POST درك يكونوا بزاف des informations كيما رانا نشوف. Voilà يعني identifiant هنا ال ID فيه un problème، يعني نجيو هنا supprimer بعد نقولو the IP d'accord ما سكرناش هنا c'est pour ça. Voilà هنا عندنا قلنا ال IP comme ça، هنا نعطيوه هنا un، هنا نقولو deux، هذيك trois، ونعطيهم password حاب يقول ما يبانوش كي نكتبوه. Voilà نحبو هنا نزيدو je sais pas نمدو un IP، نجيو هنا par exemple la page تاعنا تاع localhost كي نعتمدوها par IP comme ça، هذا localhost كي نفتحوه بال IP ولا نفتحوه comme ça comme ça aussi localhost، نجيو نحطوه هنايا ونحطو l'identifiant. L'identifiant يعني اي رقم انت تريد كتابته comme identifiant، تقول باللي راني يعني فرد، يعني مذكر مش مؤنث، ودير accepte les conditions هادوما. donc دخلت les informations كاع. في هذه الخطرة عندك post، يعني la méthode post تكون plus، يعني plus formulaire تكون فيها بزاف les informations و sensibles، حاب يقول فيها ال IP، ال ID، les informations sensibles personnelles. donc هنا كي نبعثو واش راح يصرى في ال formulaire هذه تاعنا؟ كي نبعثو les données هادو، يعني كي ندير comme ça submit، يعني soumettre، ارسال المعلومات الى ال serveur. يعني تشوف ال formulaire ولات كامل mise à zéro، ولات من جديد، يعني nouveau. نقدروا نزيد ندخلو une autre information ونبعثو لل serveur، nouvelle information نبعثو لل serveur. شكون ينقلهم؟ ينقلهم هذا ال URL اللي يحتوي على ال file اللي هي ال schéma. وال schéma هذه تعتمد طريقتين في نقل المعلومات، soit هذه ال post soit ال get. ال get حكينا عليها، رانا مع ال post. ال post قلنا sensible et plusieurs informations. la seule chose اللي très importante في ال post هي انه ما تفوتناش les données في ال URL. شوف les données هنا، كون نجيو ال URL ما نلقاوهمش. عفوا، هنا كاينين. علاش؟ parce que هزلنا، يعني كي actualisينا هزلنا ال URL السابق، يعني باش نتاكدوا باللي les informations فعلا راحوا ما يطافيشوش تما، نعاودو نactualisيو، نعاودو نexécutيو la page تاعنا من la source comme ça. très bien. donc من la source نعاودو ندخلو les informations ونتاكدوا باللي la méthode post، نعاودو juste نهبطو هذه ونتاكدوا باللي la méthode post تبعت لنا اللي يعتمدها ال schéma في ال URL باش يبعث les informations هادوما. les informations يعني هما des informations ما يظهروناش وين؟ ما يظهروناش في ال URL. هذه هي الحاجة اللي très importante في ال post، ما تبينهمناش في ال URL. en plus de ça هي méthode plus sécurisée من دابا ما تبينهاش في ال URL. لكن نديرو submit، نجيو هنا نلقاو les informations هذوك اللي بعثناهم ما كانش. voilà، ها ما كانش. يعني كون نكبرو شوية la page comme ça، يعني نلاحظوا هنا باللي ما كانش، يعني عطاتنا غير juste. voilà، ها هي. كون نجيو لل schéma هذا هنا نشوفوا هنا باللي كاينين les informations. هنا la méthode get، voilà la méthode get فوتتنا les informations، ها nationalité، كامل كامل les informations اللي بعثناهم هنا. par contre ما فوتتناش parce que la méthode get، post عفوا، la méthode post ما تفوتناش les informations في l'URL، plus sécurisée parce que هي مختصة في les informations، ال ID، ال password، l'identifiant، ال IP، les informations personnelles ما تفوتهملكش. mais par contre ال get تفوتهم لك. هذا هو la seule différence بيناتهم. كاينه حاجة ثانية اللي حابين نتعلموها، هي انه يعني كون نديرو get par défaut باش نشوفوا les informations هنا، ماهيش sécurisée ال get، بصح ال post sécurisée، ما تفوتهملكش هنا، تفوتهم لك directement لل serveur، لل page web، ال script تاع page web في ال serveur. هذا السكريبت تاع ال page web هو المسؤول على ال traitement تاع هذوك les données directement، وما تبينهم لكش هنا la méthode post. هذه هي par défaut. كيما قلنا، يعني ال page المعتمدة في ال traitement des données هي هذه ال page تاعنا اللي قاعدين نخدموا فيها. السكريبت تاعها اللي هو .html هو المسؤول على ال traitement تاع les données اللي بعثناهم. كي نقولوا ماناش par défaut، حاب يقول نمدو une page par exemple comme Orange، يعني انا حاب نفوت المعلومات في Orange، في la page هذه تاع Orange انا حاب نفوتهم هكذا. واش ندير؟ نكتب la page، يعني l'URL تاع la page Orange هذيك اللي حاب نفوت فيها les informations، نحب نفوتهم ماهمش sécurisées، حاب يقول لي بانوا في l'URL، نستعمل get وندخل les informations comme ça 27. انا نمدو ال IP ou bien نهزو هذا ال IP باش نتاكدو بلي تاعنا صغير comme ça. نجي هنا ندخلو ال IP تاعنا بعد، après هنا نمدو un identifiant comme ça، après هنا femelle يعني mâle، يعني مذكر، après نديرو submit. راح نبعث submit ب get ال une page تاع Orange هاد الخطرة، ماشي ال page par défaut. هادي كي نكتبوها كي ما نكتبوهاش، يعني كون نحيو هذا هكذا كيما قلنا، نكتبوها ولا ما نكتبوهاش، par défaut يهزنا هذه. بصح كي نكتبو هذه في هذه يعني. في المرة هذه واش يديرنا؟ يحمل هذو les informations راح نبعثوهم لل serveur وينقلهم لنا في ال page تاع Orange ويبيهم لنا في ال URL parce que GET نبعثو. يعني هنا واش يخصنا؟ هنا normalement كيما العادة normalement خصنا نروحو ل bon هنا هكذا، après هنا ندخلو comme ça accept، après نديرو soumettre. Après هنا خصنا يعني نيكزيكيتيو، نعاودو نيكزيكيتيو ال formulaire باش تحافظ لنا على المعلومات السابقة. لازمنا نعاودو ال formulaire comme ça à la base، يعني كي تبان ال formulaire هكذا à la base، وال code هو هذا، يعني حاب يقول هذا هو par défaut GET، يعني راح يبين لنا المعلومات في ال URL تاع Orange، هذا يبين لنا المعلومات في ال URL تاع Orange. Donc لو كان نعاودو نديرو هنا، نديرو هنا 27 algérien، يعني هنا نديرو ça انا identifier par exemple comme ça، voilà accept، après نكليكي submit، يعني les informations فاتو في la page هادي تاع Orange. Mais voilà كبرو شوية هنا نشوفو. Bon نعاودو نهزو lien complet، بالك ما فيها erreur كي زينا le lien comme ça، نحطو la page تاعنا نوريجيستريو bien comme ça. Après نجيو نسيبريميو هادي، نسيبريميو هادي، هادي aussi. Donc نجيو هنايا نيكزيكيتيو، نعاودو نتأكدو بلي اوريجيستريين. Après نجيو هنا، يعني ديما نيكزيكيتيو la page تاعنا على، يعني نعاودو ننفذوها على الاصل. Voilà donc هنا normalement كي نعاودو ندخلو les informations تاعنا، عفوا voilà juste هنا le password، يعني ندخلو un password comme ça. هنا دوموندنا ال password، ما حفظولناش كيما الخطرة، كيما يعني المرات الفائتة، يعني يحفظوا لنا direct، تحب يقولوا مازال محافظ على la page الاولانية. Voilà مازال محافظ على la page الاولانية. وكي نجيو هنا ندخلو un autre IP، عفوا يعني ندخلو un IP، نهزو هذا ال IP par exemple هنا باش نتاكدو برك باللي la méthode GET فوتنا درك المعلومات في un autre lien، ندخل un autre lien و lien هذا ماشي تاع la page تاعنا par défaut، يعني une autre page من الانترنت comme هذه la page تاع Orange. هنا نديرو submit les informations هذه ونبعثو. Très bien voilà هنايا كي بعثنا درنا soumettre، واش صرا يعني en réalité واش صرا كيما رانا نشوفو هنا، كيما رانا نشوفو واش صرا، يعني درنا submit les informations اش صرا، يعني وحطينا هنايا l'URL تاع واش تاع Orange، تاع la page Orange. حب يقولوا la méthode GET les informations هادو كامل، first name last name اغا كامل algérien password كامل فاتونا في l'URL تاع la page تاع Orange. لو كان نجيو نكبرو شوية برك la page هادي شوفوا بلي فاتو فعلا. Voilà ام هنا first name، عندك انت هنا first name و اغاك and last name، يعني and last name احمد and ال âge 27 nationalité يعني les informations اللي دخلناهم. Password ها هو اللي دخلت بعد هنايا، ال password two هو واش هو، يعني ال password two هي واش، password two هو هزنا هذا، يعني هزنا كودنا l'URL تاعنا، يعني هنا صرا codage. ومن بعد عطاك ال IP، شوف هنا ال IP وين حصروا لك ال IP، حصروا لك يعني حصروا هنا، دار لك HTTP ها هو ال IP، IP تحب تهزو هذا هو باين يعني. اي واحد يفهم ال IP بلي هذا هو. ومن بعد après ال mode، يعني هنا l'identifiant اللي دخلت، وهنا ال RD، يعني كامل المعلومات اللي دخلناها هاي هنايا: RD A male، check، checkbox، submit، submit. Les informations فوتناهم في la page تاع Orange. Voilà، فوتنا les informations une page internet. نحبو même si نفوتو les informations هذوك، نفوتوهم هنا في la page تاع Capgemini، نفوتوهم كيما فوتناهم هنا في Orange. يعني يفوتو les informations تاعك. تحب les informations هذوك ما يفوتوش في la page، يعني يفوتو directement هنا ب GET، فاتو لل serveur. بالمناسبه، باش نعاودو نحكيو هذه، نرجعوها GET comme ça. هنايا فاتونا في la page هنايا les informations كيما شفنا اللي دخلنا هنا. كيفاش نشرحوا هادو les informations؟ فاتو في l'URL، هذا هو اللي نقلهم وداهم لل serveur، mais cette fois-ci ماهوش ال serveur local تاعنا هذا، داهم لل serveur global تاع جوجل وبعتهم في la page ومدهم وين؟ لل script تاع la page هذه. يعني la page هذه à base est-ce que هي مكوديه بال PHP، بال HTML، هذا هو script. Donc script .HTML ولا .PHP في ال serveur هو المسؤول عن واش؟ هو المسؤول عن traitement، هو ال gestionnaire تاع les données هادو اللي بعثناهم وفاتونا هنا في ال URL هذه. بالمناسبه، donc لو كان نحبو par exemple نديرو post comme ça هنا، كيما قلنا les informations plus sécurisées، يعني واش معناتها؟ ما يفوتهم لكش هنا. Normalement sinon نعاودو نبعثوهم، ويعني يحافظ لنا على les informations. Même تعاود تاكتياليزي يحافظ لك عليهم. الطريقة يعني المثلى باش دير هي انك تعاود تبدل هنا، توريجيستري وتعاود تيكزيكيتي سكريبت تاعك من هنا باش يبين لك باللي les informations مع la méthode POST ما قاعدينش يفوتو. Très bien، كان تعاود دخل يعني les informations كالعاده. Password، يعني اي password comme ça. Après ال IP، après ال ID، يعني حط اي ID نتا، يعني انا ندير accept. Après هنا كيما قلنا ما نساوش نوريجيستري ونشوفو كيفاش هنا في la page تاع Orange هذيك. بصح POST la méthode ماشي GET، يعني POST حاب يقول ما راحش يبين لنا les informations اللي بعثنا في ال URL. Voilà، كيما رانا نشوفها l'URL هنا راهو ما فيش les informations هذوك اغا كامل last name، post name، parce que la méthode راهي POST. Voilà، donc هذه هي يعني خلاصة القول في هذا الدرس، هي ان ال formulaire هذه عندها deux، فيها méthode و action. Action هذو يعني كيما تحط فيهم حتى valeur par défaut يهز لك la page تاعك هذه ويهز لك GET comme méthode de transfert des données. Par contre كي تحب تحط POST وتحب تحط une autre page، يعني لك ال choix، اي page تتحوس هي ال page المسؤولة عن نقل المعلومات تاعك لل serveur، يعني تعتمدها. Mais هنا ما ننساوش باللي ال serveur هنا هو HTTP، HTTPS. هذا ال HTTPS ال chemin هذا هو اللي ينقل لك واش؟ ينقل لك les informations اللي دخلهم في ال formulaire. وهنايا رانا نشوفوا باللي la page تاع Orange راهي hébergée، حب يقول في l'hébergeur global تاع جوجل. حب يقول حنا كي نبعثوا ذاك les informations هذو اما راحوا les informations تاعي هذو اللي بعث لل serveur global تاع جوجل، وب la méthode POST تم نقل هذه المعلومات. حب يقول ما يبانوش هنا في la page تاع اي واحد يجي consulter هنا la page تاع Orange، ما يبانولوش، يعني plus sécurisé، ما يبانوش les informations هنايا. Les informations تاعي انا فاتوا لل serveur تاع global تاع جوجل، mais ما بانوناش في l'URL. هذه هي la méthode POST، يعني sécurisée. انا اي page تحب تحطها par défaut قلنا يخدم مع la page هذه، وهذه la page l'URL تاعها فيها script à l'intérieur، هذاك السكريبت هو المسؤول عن معالجة هذوك les informations حنا اللي بعثناهم في ال formulaire. هذه خلاصه القول. وال formulaire هذه principalement تحتوي على des inputs، كاين بزاف les inputs. هذو les éléments اللي عرفناهم يعني لحد الان، كيما عرفنا هنايا par exemple. Bon، نجيو هنا نعاودو par exemple نديرو GET باش نشرح واحد النقطة مهمة جدا aussi. GET، نديرو la méthode GET يعني نعاودو نسجلو الصفحة تاعنا، يعني هذه مفيدة جدا يعني ال formulaire في ال HTML. ندخلوا les informations ب la méthode get، يعني هنا les informations راح يبانو لنا في ال URL تاع la page اللي حنا باغيين نفوتو فيها les informations. ال password يعني عفوا اي password، ال IP aussi. هنا ال password نكتبو اي password حنا باغيينو، ال ID aussi اي ID حنا باغيينو. hop accept، après accept نديرو soumettre. Voilà نقل المعلومات هذيك تما نقلهم في la page هذه. برك نجيو هنا نلقاوهم فعلا تما نقلاهم، هامليك les informations تاعنا اللي دخلنا يبداو من هنا. يعني الحاجة اللي حاب نشرحها يعني très importante aussi هي هذه، هي التالي. يعني هنا واش هي كي نجيو نشوفو حنا هنايا واش قالنا، يعني قالنا ال first name اغاك. شوف هنايا حنا شوف واش قال ال name هذه first name، ال first name هذه la valeur تاع ال name هي اغاك اللي دخلناها، last name اللي هي هذه هي احمد اللي دخلناها، الايج هذه هي 27 اللي دخلناها، ال nationalité هذه كما رانا نشوفو هي algérienne هذيك اللي دخلناها، وهكذا. يعني هنا باش تعرف كيفاش تتحكم في password 1 هذا اللي هي تاع ال name هو ال password اللي دخلناها اللي كتبته، ال password 2 اللي هو ال IP ها هو يساوي ال password 2، ومن بعد تمشي هكذا حتى ال password 3. Password 3 يعني اللي دخلناه ثاني اللي هو هذا password 3 اللي دخلناه اللي هو ال ID. ومن بعد شنو نشوفوا هنا باللي RD 1 ديما يهز لك هذه RD 1، RD 1 عطاها لك هي la valeur هذه. هنا la valeur حطيناها هذه هي la valeur، لو كان ما تحطهاش par défaut هي اللي تدخلها. ولا par exemple كون نجيو هنا نمدو هنا une valeur، نمدو une valeur ومن بعد la valeur هذه وشنو la valeur هذه تمدها nationalité. هو واش راح يدير؟ يهز ال name ويحطها لك nationalité، بصح كي تنحيها راح يهزها par défaut اللي يستعملها l'utilisateur اللي دخلها في ال formulaire. كيما هنايا ال RD 1 ما عندنا حتى valeur ندخلوها هنايا، c'est un bouton برك باه تكليكي. Une fois نكليكيو على الاولاني واش يدير هو؟ يهز ال RD 1 name كيما كيهز هنا ال password et tout ويعطيها la valeur par défaut هي ال value، ويكمل هكا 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 حتى لان يلحق ال checkbox هذاك et tout. Donc هذه هي هنا فوتها منا في ال URL. هذه هي كاين بزاف يعني كما قلنا هادو les deux méthodes principales تاع les attributs principales تاع ال formulaire. Les inputs كاين بزاف، هادو الاهميين الرئيسيين اللي نستعملوهم. ثاني ما نساوش نقدروا par exemple نستعملوا des boutons comme ça، par exemple un bouton وهنا type تمدولو bouton comme ça un bouton. Après هنا تقول له bout par exemple voilà تعطيه un nom تاع يعني باغي comme ça. Par exemple هنا ال value نحيلو value عطيناه name، ال value هي اللي تهم يعني ال name هنا ما يهمش، ال value نعطيو par exemple comme ça ou bien comme ça ونسجلو يعني ونسجلو comme ça ونشوفو النتائج. يعني نعاودو نسجلو la page تاعنا من هنا voilà. يعني كيما رانا نشوفو هنا واش قلنا زدنا un autre voilà زدنا un autre bouton هنا voilà très bien زدنا un autre bouton هنا. نسينا درنا bureau نحبو par exemple نديروه juste à côté نحيو هادي بيرو عاد ناكتياليزيو la page très bien. درنا هنايا شوية submit bouton submit ومن بعد bouton هذا en général وشوي تستعمل واحد l'attribut très important اللي هي ال onclick. يعني كي نكليكيو على ال bouton يديرنا une action، يعني تقدر اي حاجة يعني دير alerte par exemple alerte comme ça، وفي l'alerte هذه تستدعي une fonction par exemple message، une fonction message. وهذه la fonction message تكون مديكلاريا وين؟ تكون مديكلاريا في ال JavaScript. وهذه ال message واش دير لك؟ دير لك une action، يعني كي تكليكي على ال bouton هذا دير لك une action par exemple ترانسفيري لك une autre page ولا تافيشي لك par exemple un message. تقدر حتى هنا par exemple تكتب له هكذا وتسجل بعد تاكتياليزي. كي نكليكيو على bouton voilà افيشاتنا message comme ça. تقدر par exemple تستدعي هذه la fonction، هذه la fonction تكون مستدعيه في JavaScript. يعني باذن الله بالمناسبة ال JavaScript هي un autre langage des actions، يتسمى هو ال langage تاع les actions. قلنا حنا ال HTML structure تاع الصفحة، CSS يتحكم في ال design، ويجي ال JavaScript يتحكم في واش؟ يتحكم في les actions. اللي يصراو كي نجيو نكليكيو على les boutons. هذه la fonction ديفلوبيها في JavaScript، par exemple ديرها une fonction اللي ديك une autre page ولا je sais pas، l'essentiel تعمل لك une action. Voilà. كاين aussi un autre bouton، يعني هذا ال bouton aussi très important اللي هو comment s'appelle reset، un bouton reset، تعطيه ال type تاعو reset comme ça. يعني هنا تكتب برك، يعني هنا reset، هنا bouton value reset، تعطي له reset. Après نفس الشيء هنا، هذا ال reset واش يدير؟ يدير la mise à zéro تاع ال formulaire تاعك une fois. Voilà، هاو كريا هنا. Donc هنا هذا ال bouton شو هو؟ نفس الشيء هنا، par exemple message 1، message 2. هنا نفس الشيء، ال bouton هذا يعمل نفس الشيء. Par exemple تاعي هذا ال reset كنا كليكيو عليه، يعني يافيشي لنا هذا ال message. يعني هنا ما سجلناش، جاب لي ربي سجلو مليح. نعاودو ناكتياليزيو la page، نكليكيو عليها، يعني message 2. Voilà، message 2 اللي هي هذا تاع ال reset. ال reset هذا كنعمرو حنا les informations تاعنا، نعمرو هادو كاع les informations هذه، نخيرو هذه ومن بعد نديرو submit. في الحالة هذه كي نديرو هكذا، عفوا، دانا la page هذه، معليش، c'est pas grave، نعاودو نرجعو هنا. في هذه الحاله واش هي؟ في هذه الحالة هو يدير لنا la remise à zéro تاع les informations، يحب يقول يعاود يرجع لنا هذه ال formulaire à zéro. وهنا l'URL ما فيه حتى par exemple حتى information فاتت. Voilà، هذه هي ال reset واش تعمل يعني exactement. هنايا نشوفوا باللي هي تافيشينا برك ال reset تافيشينا احنا. نفس الشيء بالنسبة لل bouton، يعني هذه ديكلاري une fonction do في ال JavaScript اللي هي ال langage تاع les actions، وتقول له هذا ال fonction تاعك واش تعمل لي هنا في ال JavaScript. دير des lignes de JavaScript ici، تخدم هذه la fonction تاعك، ديكلاريها، تخدم لك la remise à zéro تاع ال formulaire تاعك، ومن بعد تعيط لها هنايا، في ال onClick. يعني كي تكليكي على هذا ال bouton يستدعي لك هذا la fonction تاعك اللي دير la remise à zéro تاع ال formulaire ويتكزيكوتي لك l'action. Donc هادو principalement، يعني هادو هنا تاع الاحداث كي نكليكيو يصراو l'action، ونتحدثوا عليهم، يعني نتحدثوا عليهم في دورة تعلم لغة ال JavaScript. يعني خليهم لغة لدورة تعلم لغة ال JavaScript parce que تما تكون عندهم الاهمية اكثر واكثر، parce que هي اللغة اللي تحكمنا في les actions كي نكليكيو على les boutons. Donc voilà، هذه هي خلاصه القول في هذا الدرس. تعلمنا على ال formulaire، تعرفنا كيفاش نديروا لها، تعرفنا un formulaire كيفاش تكتب في ال HTML comme ça، نديروا لها الكادر، نديروا لها ال name، les éléments تاعهم، text، input، password، checkbox، ال radio هذه. تعرفنا هذه ال area text يعني تاع les conditions. Aussi عرفنا على les boutons submit اللي فاليدينا هذه ال formulaire، يبعث لنا les données، les deux boutons هادو. Après عرفنا la méthode اللي يتم نقل بها المعلومات من طرف ال URL، من طرف ال schéma HTTP ولا ال file في ال local، وال HTTP في ال local global تاع جوجل. يعني يعتمد deux méthodes، méthode GET و POST. قلنا ال GET هي اللي تعمل لنا واش؟ اللي تعمل لنا les informations courtes non sensibles. POST c'est العكس تاع sécurité، plus sécurité، ما تفوتناش les informations في ال URL، تفوتهم directement لل serveur، une page web في ال serveur. Script تاعها هو المسؤول عن ال traitement تاع هادو les données. هذه هي خلاصه الدرس اليوم. ان شاء الله اتمنى ان الدرس قد اتضح عندكم وواضح بشكل يعني بشكل جيد يعني. واي واحد منكم عنده استفسار، عنده سؤال، يعني n'hésitez pas، posez-moi des questions اسفل هذا الفيديو، خلوا لي اسئله، طرحوا لي اسئلة يعني اسفل هذا الفيديو، ساكون جد جد سعيد للاجابة على الاسئلة تاعكم. واخر حاجة نقدر نقولها لكم قبل ما نكيت هذا الفيديو هو يعني ما تنساش، لكان شفت الدرس هذا فادك وفادك بالشيء الكبير، لا تنسى ولا تبخل علينا ب like لهذا الفيديو. نعم، like لهذا الفيديو، et اعمل aussi share لهذا الفيديو، يعني partage هذا الفيديو مع جميع وسائل التواصل الاجتماعي يعني، واعمل subscribe لهذه القناة اذا كنت مش مسجل ou bien مش مشترك في هذه القناة اللي هي قناة تعليمية les langages de programmation ان شاء الله، و راح تكون يعني تشمل كل، يعني اذا ما احيانا الله وقدرنا باش نخدموا يعني اكثر في هذه القناه، يعني راح تكون فائدة اعم، يعني راح نديروا فيها d'autres langages de programmation اللي هما يعني plus demandés في الوقت تاعنا الحاضر هذا في هذه السنة حاليا، donc 2017. يعني. Soyez nombreux، ديروا subscribe، ديروا like، ديروا share لهذه القناة، يعني لتعم الفائدة بين جميع الناس. Donc الى درس اخر اللي راح يكون ان شاء الله الدرس 20 من هذه الدورة. نعم، الدرس 20 ان شاء الله سوف نتعلم اشياء اخرى جديدة في لغة ال HTML. الى ذلكم الحين استودعكم الله وسلام الله عليكم.